اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. تمام حضرات محبت نال، ذوق نال، شوق نال، حقیقت نال، محبت والے سمندر دے اندر ہوتے لالا کے رب رسول دی محبت دے اندر گم ہو کے آواز بلند مرتبہ پھر بھی اپنے آقا کی ذات تے درود شریف اور سلام پڑھو تاکہ اللہ پاک کی رحمت نہ سکے کوئی زبان خاموش. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ومن يضلله فلا هادي له، ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وعيدنا الذي طره وثمره نور في مشتاق له وفي مرضانا رضاه،
على قيادة وقيادة وهزمة ونزمة وهزمة وقصبة وبسيادة الجمال والكمال أحمد الأنبياء مبرودا ومرجوبا ومرفوقا على الأجناس أشرف الخلق والديان سيدا مسيدا وأيدا وقيدا وكيدا محسيبا وقصيدا وجسيدا وحميدا ومحبا ومحبا ومبينا ومكينا ومتينا وأمينا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أسألكم عليه أجرا إلا المودة في القربى قال الله تبارك وتعالى في مقام آخر ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات ولكن لا عن أم سلمة قالت قال رسول الله صلى الله عليه وسلم لا يحب عليا منافق ولا يبغضه وقال النبي صلى الله عليه وسلم أنا مدينة العلم أبو بكر أساسها فعمر جدارها فعثمان سقفها فعلي بابها وقال النبي الحسن والحسين ريحان من الجنة
وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين ريحان من الدنيا. وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا وشباب أرض الجنة. وقال النبي صلى الله عليه وسلم حسين وأنا من الحسين. وقال النبي صلى الله عليه وسلم اللهم أعطيه الحسين صبرا وأجرا. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم الأمين. ونحن ولا ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. حضرات بابا جلال محبت نال ایک مرتبہ پھر بھی اپنے آقا کی ذات پہ درود شریف اور سلام پڑھ لو. کوئی زبان خاموش نہ رہے. برادران اسلام، واجب الاحترام، قابل صد احترام، خصوصا آل نبی، اولاد علی، حضور قبلا سید پیر حافظ بشیر احمد شاہ صاحب بانی محفل، جناب محترم بھائی آشف حسین صاحب اور آپ کے برابران، اور اس بابرکت محفل کے اندر، ذکر خیر کی محفل کے اندر، ذکر اہل بیت، ذکر شہدائے کربلا، ذکر سلطان کربلا، سنن کی خاطر اس بابرکت محفل کے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین، مومن مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائی، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب، لا شک لا ریب بے عیب بے مثل
بے مثال کتاب برہان الرشید کتاب مبین قرآن مجید فرقان حمید دے وچوں اختصار دے نال تلاوت کرن دا شرف حاصل کیتے اور امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائنات دی جند جان آمنا دلال با کمال با جمال عربی وجبات نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دے پاک فرمانہ دے وچوں چند احادیث مبارکہ دی وی تلاوت کیتی ہے۔ دعا ہے کہ اللہ رب العالمین این عاجز کو صحیح کلمات حق کلمات قرآن اور احادیث دی روشنی دے اندر سمجھا سکن دی تمام عظیم دوستوں کو سمجھن دے پھر اللہ کریم اسا سب کو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو۔ برادر محترم جناب بھائی عاشق حسین صاحب نے جو اپنے اس گھر دی چار دیواری دے اندر ذکر حسین ذکر اہل بیت شہدہ کربلا دا ذکر سنن تے سوامن دی خاطر جو اس سوہنی محفل دا من بھاملی محفل دا اہتمام کیتے خالق کائنات اپنے لطف و کرم دے نال حضور دل طفیل شہدہ کربلا دے پاک خون دی برکت دے نال اس پورے پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرما مل اور اسا ساری امت تے بخشش دا ذریعہ بنا مل۔ عزیزان محترم میں اج دی اس محفل دے اندر رسمی طور گفتگو نہیں کرنی اپنا ایمان سمجھ کے ایمان دی جان سمجھ کے قرآن اور احادیث دی روشنی دے اندر سونے نبی دی آل اولاد دا ذکر کرنا سونے نبی دی آل اولاد دا ذکر کرنا۔ میرے بھائیو بغیر تمہید دے کچھ عرض کرنا چاہنا زندگی دا علم نہیں بن پتے میں آ سکاں یا نہ آ سکاں خالق کائنات نے حکم فرمایا قادر مطلق رب نے وحدہ لا شریک ذات نے ہر عیب ہر کمزوری تو پاک ذات نے اپنے محبوب کو اپنے حبیب کو حکم فرمائے اے میرے محبوب اے اپنی امت کو جو 23 سال تبلیغ فرمائیے دے 10 سال مکہ المکرمہ دے اندر 13 سال مدینہ المنورہ دے اندر اے 23 سال جڑی تبلیغ فرمائیے وے قوم کو ہدایت کا گانی سنائے وے اور تہاڈی قوم تہاڈی امت دے لوگ گمراہی ضلالت رسوائی دی دلدل دے اندر پھنس چکے ہن اور گمراہی دی بھمر کلی دے اندر پھنس چکے ہن اپنے آپ کو ہلاک دے بربادی دے کنارے دے گھر کے پہنچ چکے ہن تے سونیا آپ کی بڑھدی ہوئی امت کو ضلالت وچوں اندھارے وچوں گمراہی وچوں انہاں دے کمرہ وچ ہاتھ پا کے تے چھک چھک کے اس پاسے گھن آیو کیڑے پاسے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اندھارے وچوں کڈ کے تے نور والے پاسے اسلام والے پاسے ہدایت والے پاسے صراط مستقیم والے پاسے
جو تینا تو گھن آئے ہو اے پھر نہ نیند دکھے وے نہ رات دکھے وے نہ گرمی دکھے وے نہ سردی کو دکھے وے نہ آپے کو دکھے وے نہ کائے کو دکھے وے نہ سجنہ کو دکھے وے نہ دشمنہ کو دکھے وے رات ہی اتنی ہٹ کر دکھے وے امت دا اتنا غم دے اتنا فکر تو ہاں کو لگ گیا کہ آپ سجدے دی حالت دے اندر آوے ولید بن مغیرہ کافر آیا اوٹھ دی اوجھری جاگے توانی مہر نبوت دے اتے رکھ چھوڑی توانی پیشانی سجدے دے اندر آئی زبان دے سبحان ربی الاعلیٰ ہے حکوم جنت دا بچپن آہا او پاک دامن بی بی آئی آپ دی مہر نبوت دے اتو اوٹھ دی اوجھری ہٹا کے ایک پاسے رکھی دوسرا اپنی پیشانی سجدے بھی چو چاہتی تے ہاتھ اٹھا کے آپ فرمانا لگو ہے مولا انہاں میں کو سوجانی آکائنی انہاں میں کو پہچانی آکائنی اگر میرے مقام کو میرے شان کو میری نبوت کو میری رسالت کو اے سمجھ لنجے نا تکرے پوچھتی پوچھی جا کے میری پشت نہ رکھنا مولا اے نیم من دے نم من دے انہاں دے آمن والے اولادا بھی جو کوئی ایمان گھنا آپ کے رستے دے کھٹے کھٹے نے ہم تسان دعا ہی کریں دے ہمیں او شیب ابی طالب سے اندر کائے سان موتا ماتر پاکو نظر بند رکھو نے پھر بھی تسان پر دعا نہ کی دی تیب دی بزار سے اندر آپ کے وجود مقدس سے پتھر بھی بارش برسائی آپ کی نالین مبارک خون دے نال بھرید گئی چھپ چھپ کرن لگ گئی آپ اپنا وجود دا خون زمین دے نمانیاں دے دیا وے چاہ چاہ کے اپنے وجود نال مل چھڑیں دیا وے اے پچھن والے آپ پچھے سونے آپ اپنا خون زمین دے کیوں نہیں نمانیاں دے دے سونے آپ فرمایا آوے کہ اگر میں اپنا خون زمین دے منیا دے ماں جگر میں سونے محمد کریم دا ناجیل خون زمین دے چلیا گیا زمین قیامت تک آبادی نہ دے سی سونے اونہ صحیح والا واسے آپ پر دعا نہ کی تھی دعا دے حق اٹھائے مولا اے نی منن دے نہ منن انہ دے آمن والے نسنا بھی جو کوئی ایماندار بن سبحان اللہ آم کے بھی تبلیغ کی دی رہی بہت دن اندر دد مبارک شہید ہو گئے ہاں قسم دیا تکلیف حد کو پہنچایا آسمان رو پے آسمان دے فرشتے رو پے زمین رو پئی میں اللہ دا کار سر مار مار کے آتا مولا کی اجازت دے ہاں اسیں نہ کو دباہ دے برباد کرو اینو سونیا آپ رحمت والے ہاتھ اٹھا کے آتے ہیں اللہ اینا کو نہ دیکھ میں محمد کے سبحان اللہ محبوب ہے تری بھی سار جڑی تبلیغ کیتی ہے یہ دسی نہ منگنا اللہ فرمائے خود خالق کائنات نے حکم فرمائے قادر مطلق رب نے حکم فرمائے میرا حبیب مانگنا اے جڑی تبلیغ کیتی ہے ادھر ہن ہی امت سنوں دی قیمت دا منگ سیلا دا منگ انعام دا منگ مزدوری دا منگنا مولا کیا منگا لال تے ہیرے تے موتی تے جواہرات منگا سونے تے چاندی تے پہاڑ منگا اللہ فرمائے جن جن محبوبا اللہ اے کوئی تیری تبلیغ دا مل سیاں چوٹا طبقہ بھی کائنات دے خدا نے ایک بات ہے اے محبوب دی نبوت والی زبان تو امت ہدایت واسطے جڑا ہے ایک جملہ بھی آپ دی زبان تو جاری تھے ہوں دا مل بھی ادا نہیں ہو اللہ فرمائے محبوب منگنا مولا کیا منگا پر میں نے سنیا اج اپنی مرضی نال نہ منگ جویں میں رب آکھاں اوے منگ سبحان اللہ اللہ فرمائے محبوب آج جو میں حکم دے ماں او منگو او منگو آج دان ساری کائنات کا راز ہے جو زمین دے تہ کے اندر مخلوق روح رزق دے ماں والا ہے
جو پتھر سے جگر سے چکیلا پہ اوگر ریسے دے مرم والا ہے زمین سے اتنے سے آسمان کو پلے پڑھر والی جنی مخلوق ہے اوگر آپ ریسے دے مرم والا ہے کسیر کوئی دے لطیف کوئی پانر والا آپ ہے لیکن اللہ آپ نہیں آتا کہ یہ اپنے تبلیغ کی دی نسلہ میں خدا دے نہ مخلوق نہ پڑھر دی جائے فرمایا فرمایا محبوب کی تبلیغ کی دی نسلہ مانگ مولا جنات ہند سائی نظر نہیں آتے سارے دسے میں دے تیرے میرے اندر
جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمائیں صحابہ کرام بھی تشریف فرمائیں مسجد نبوی صحابہ کرام دے نال کھچا کھچ بھری ہوئی ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم منبر مبارک دے تشریف فرمائے حضور نے اپنی نبوت و رسالت والی زبان دے نال ارشاد فرمایا او میرے غلام و وفادار و جانی سارا او اج میں تو ایک اعلی دینا اعلی دینا کیڑی شے دا اعلی فرمایا ایمان دی جانچ پڑتال دا اعلی ایمان دی پرکھ دا اعلی کھوٹے دے کھلے دی پرکھ دا اعلی مومن دے منافق دے پرکھ دا اعلی کیا دینا سجنو ذرا سنو سونے محبوب نے فرمایا ایک وقت آوے سی ایک دور آوے سی سجن دے دشمن دا پتا نہ لگ سی کھلے دے کھوٹے دا پتا نہ لگ سی مومن دے منافق دا پتا نہ لگ سی کیوں فرمایا تو ہاں پاسوں اٹھو بھی قرآن دی تلاوت اٹھو بھی قرآن دی تلاوت اٹھو بھی نماز ہو سی اٹھو بھی نماز ہو سی اٹھو بھی روزہ اٹھو بھی روزہ اٹھو بھی حج عمرہ تے پاسوں بھی حج عمرہ اٹھو بھی جہاد اٹھو بھی جہاد ہر پاسوں قولی تے فعلی تے مالی عبادات ہو سی سجن دے دشمن دا پتا نہ لگ سی سنا میرے بھائیو سادے انداز دے نال گل بیا کرے نا حضور نے فرمایا صحابہ آو ایمان دی پرکھ دا میں تو کوالا دے نا تاکہ کل دشمن دھوکھا نہ کھا سکو کئی فراڈ دے دل دل دے نہ پھس نہ سکو کئی فراڈ دی جال دے وچ تساں پھس نہ سکو اج میں اللہ دا نبی فیصلہ کرے نا اعلی دے نا سونے عطا فرماؤ اللہ دی قسم بنیا ہویا نہیں سونے دے چاندی دا بنیا ہویا نہیں خاص تھات دا بنیا ہویا نہیں حضور دے ہاتھ تے نہ او آلہ ہے نہ پر حضور فرمائے تو کو آلہ دے ماں او ایمان والو صحابہ دا اے عقیدہ ہر گھر مسلمان دا اے عقیدہ ہے اور تا قیامت عقیدہ رہنے او عقیدہ کیڑا ہے عقیدہ اے ہے چودہ طبقہ دی کائنات ختم ہو سکتی ہے سورج بے نور ہو کے زمین تے آ سکدے چندے دو ٹکڑے ہو کے زمین تے آ سکدے ستارے ٹوٹ ٹوٹ کے زمین تے آ سکدے پہاڑے دا ریزا ہو کے روئی دی طرح اڑ سکدے سمندر خشک تھی سکدے کائنات ختم ہو سکدی ہے پر حسین پاک دے نانی دی نبوت والی زبان تو جڑے الفاظ نکل کرے جھوٹے ہو سکدے کلام اللہ دے زبان سونے مصطفیٰ بھی ہے اللہ کو دے بچوں کو باعمل حافظ قرآن پڑھوئے آمین اللہ دا قرآن میرا سن ایدا خود اللہ نے قرآن فرمائے یہودیاں کو موت اور جواب دیتے یہودی دے نا
نصرانی آکھن لگے مسلماناں دا نبی آپو کلام بنا کے سنا دے تے لیکن اللہ نے فرمایا سونیا جڑے تہاڈی نبوت والی زبان دا اعتراض پہ کرن تسیں نہ کو جواب نہ دیو کنا کو جواب میں خود خدا آپ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم حضور جس مت قلم میں نہ یا قرآن ہوتا یا قرآن کی تفسیر ہوتی ہے بھائیو حضور نے فرمایا آؤ تب ایمان بھی پرکھ دا آلہ دے ماں آؤ میرے بھائیو دل جے کو دیکھنا ہوئے اندر دل بھی اندر ایمان آئے یا نہیں آیا ایمان ہے یا نہ اللہ بھی قسم سونے پاک نبی نے فرمایا اندی ریش مبارک دے غور نہ کرا ہے اندے متھے دے محراب دے غور نہ کرا ہے اندے قیام دے رکوت سجود دے قومہ دے جلسے دے غور نہ کرا ہے اندی تلاوت دے غور نہ کرا ہے اندے حج دے عمرے دے غور نہ کرا ہے اندے قولی حضور دی حدیث پیش کیا کرے گا حضور نے فرمایا جے کو دیکھنا ہوے آیا تے ایماندار ہے یا نہ اندے سامنے میرے علی دا ذکر نہ کر فرمایا سنا اندے سامنے ابو طالب دا اسد اللہ دا فاتح خیبر دا شیر خدا دا حیدر کلار دا اگوں جنت سرداری دا ولایت بادشاہ دا اخیے رسول اللہ دا مولود کاتا دا حضرت علی ہے دشمن کا پتا کی لگتی حضور نے فرمایا میرے علی کا ذکر کرے سو جڑا میرے علی کا ذکر سنے چہرے تے رونا کاوے علی کا ذکر سنے تیرا باب بہار تھی وجے علی کا ذکر سنے اندے وجود تے اک اک انگ وچوں خوشی دی لہر پیا دوڑدی ہوے علی کا ذکر سنے تھار وجے علی کا ذکر سنے اولے تے کھولے تھی ملگ وجے علی کا ذکر سنے اک فریم لمبی پئی ہوے پئی تہدی پئی ہوے علی باپ دا ذکر سنتے کیویں خوش تھی وے کیویں مچھلی پونی دل دا خوش تھی دی ہے حضور فرمایا کیندے مومن ہور دے اندر کیندے ایماندار ہور دے نشہ دے نامے کرا ہے سو سو
علی کون ہے؟ اللہ کیا علی نے
صحابہ کیا کرے دیا اتنا کرنا چاہنا تفصیل جاتا ہے کائنات امام نبی روحانی اللہ صدیقہ بنت صدیق جناب حضرات عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانے میں اپنے اکھر دے نال دیکھا میرے باپ راز دائے نبوت راز دائے رسالت یارِ غار یارِ مدار سہرے مصطفیٰ جان نشین مصطفیٰ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حدیث
مستند کتابوں میں حوالے نہ جا سکتا کہ کتابوں کی جو پہلے میرے بھائی کی طرح قوم نہ سنو مگر سرکار میدان کے اندر ہے چونکہ صاحب ہے تقریبا لکھ کے قریب صاحب ہے ذکر بنا کے بعد جب حضور ہم میں غدیر کے موقع پہ آئے نا کہ حضور اٹھنی مبارک کے سوار ہے حضور دے پچھو کون سوار ہے مولا علی سوار ہے کرام سوار ہے سچو ہے بھائی سوار نمت والے کو پوچھنا جا بندہ اٹھ دے سواری کرے مجھے کو پوچھو جے والے پھول دے ساری دور دیے جے نا بڑی کم کی گل ہے اٹھ دے جے بندہ میں ایسے اٹھ دو تے میں جے ملے تا ایک تن بہانو تے بہان نہ
قرآن میں یہ بات ہے انسان مددگار بن سکتے اللہ آپ اعلان کیتے اللہ بات آپ اعلان کر میں سن گیا بھائی اگر میری میں قرآن نہ پڑھاں اور لفظ معنی غلط ہوئے ہی مت میں جا کے میری زبان کٹ سکتے میں لکھ لیتے اللہ خود فرمائے اور میں نے میں رب تعالیٰ حقیقی مددگار میں رب کے علاوہ جبرائیل بھی تھوڑا مددگار ہے جبرائیل بھی بڑا مددگار ہے اور یہ اصحاب ہیم کی جماعت ہے نیک لائے مومن لوگ ایک اور مددگار ہے ایک مطلب آگے پہ جو فتوہ میزائیل دیتا چھوٹ نہ پھولے کیا جنہیں اللہ مددگار ہے یہ باقی سارے قومیں مددگار ہیں ہاں اللہ حقیقی مددگار ہے جبرائیل جب ہمیں مومنین ہے یہ اللہ بھی عطا دینا اللہ بھی عطا ہے جنہیں بندہ ہے جنہیں رب مددگار ہے صلاح تیری قومیں مددگار ہے جنہیں رب مددگار ہے صلاح استاد مرشد قومیں مددگار ہے لا شک کافر کی مددگار اللہ حقیقی مددگار ہے باقی فرشتے کو بغیر سے نہیں آئے کرے قرآن میں بھی نہیں آئے کرے اللہ کی مدد آئیے فرشتے آئے اے اللہ کی عطا ہے وہ قرآن پڑھن اللہ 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 سارے خوش ہوتے ہیں آقا کی ذات پہ درود پڑھ رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم فإن الله هو موساك وجبريل وصالح
مسجد جامع مسجد مہران ہے محل دے مجڑا ہے جڑا جوانا بھی پیا مایا دا میں علی فیصلہ کرنے
شهيد دیکھنا ہوئے وہ حضرت حسین کا دیدار کریں
او شہید عالم ہے جدی شہادت دی خبر چار مرتبہ اللہ کریم نے دیتی چار مرتبہ وقت نہیں میرا شان کے کیڑے کیڑے موقع تے حضرت جبرائیل امین لوگوں درا خوف نہ سنو آخر محرم الحرام شریف دا مہینہ ہے تامین دیئے جمعت المبارک ہے تین دھلن پالا ہے جنہ ویلے تین دھلن قویلا ہے انو سید القیام ہے انو سیدنا حضرت حسین ہے تینی موہ ہے جرسانے دیا دا سردار ہے شہید لی اوپیا تھینے جرا تمام جنگی نوجوان دا سردار ہے الحسن والحسین مدینے والے نبی فرمائے میرا حضرت حسین صرف جنتی نہیں جنتی نوجوان دے سردار لقب را سنو کون سلطان نے کربلا جدے متعلق نبی فرمائے الحسن والحسین ویحان من الدنیا حسن دے حسین دنیا دے پھول بڑا پھول بھی آم نہیں خوشبودار پھول آم یارا سونے پاک نبی نے حدیث میرے پاک نبی نے فرمایا الحسن والحسین ویحان من الجلہ فرمایا میرا حسن دے حسین خوشبودار جنت پھول خوشبودار گلوں کا سونے پاک نبی حضرت حسین دی پیشانی دے بوسا دیتے رسالہ دے بوسا دیتے زبان دے بوسا دیتے زبان چوسی تے چسوائیے گردن کو بوسا دیتے انہیں ہتھاں دے جا کے آپ نے آتا نق مبارک حضرت حسین دی چھاتی مبارک دے لاکے سکڑا شروع کر دیتے نے لگو ختم میں جنت بول پائی پر میں نے ابا ایک گال سمجھ آئی ہے مجھے گال سمجھ نہیں آئی دی جی میری تھی زہرا پر میں نے ابا چلتے ہو حضور نے فرمایا میری دھی زہرا شمدہ محبت کلیل ہے سرودا کی گلوا پہ کٹی لال وچ جنت دی خوشبو آدی آخر وقت آئے آپ کے رفقا شہید ہو گئے آپ کے بھائی شہید ہو گئے آپ کے بھتیجے بھی شہید ہو گئے آپ کے لخت جگر بھی شہید ہو گئے شہداء کربلا کے اندر بقی کو شہید آدم بچیا ہوا ہے لوگوں حسین پاک نے ہن کربلا دے اندر منجن کی تیاری شروع کی دی ہے لجبال حسین جڑے دل سواری کو اپنے قریب کھل لے انہاں کا کی تے نے سواری دے سوار تھیوا لوگو آپ جڑے ملے گھوڑے دی راہ گردن دے کھپا اد رکھے زین دے سجا رکھے نے کھپا پیر جا کے رکاب دے رکھے نے سچا پیر جا کے ارادہ کرے مل کے میں گھوڑے دے سوار تھیوا لوگوں سنو سیدنا حضرت امام حسین پاک اکھاں مبارکاں وچ آنسو آ گئے جڑا آنسواں دی برسات شروع تھائی ہے لجپال حسین لب کے اینو پھیر دی نگاہ پائی ہے دروازے سے آ گیا نبی حسین ماں زہرا کی چادر تدہیر دا واسطہ ہے ایک دفعہ میں بھیڑ دے کول آیا سجنوں جنم بھیڑ نے ایک گل کیتی ہے لوک جگہ پھیر پھرا مندی اندر سنیاں ہوے اللہ دی قسم بھیڑ دے پھرا مندا بڑا عظیم رشتہ ہوے پر پھرا بھی جگ دے اندر نہیں پوری کائنات دے ਇਹਦੀਆਂ ਫਿਰਾਂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਫੇਰ ਵੀ ਇਹਦੀ ਹੈ ਜੋ ਪੂਰੇ ਕਾਇਨਾਤ ਚ ਇਹਦੀ ਫੇਰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਪਿਆ ਦਿਓ ਸੱਜਣੋ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਪਾਕ ਜਿਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਹਸ਼ੀਰ ਦਾ ਇਹ ਸੱਚ
لجبان حسین واپس ملے اوے سواری کمال لایا ہویا ہے لگام کرم پتیا ہویا ہے جڑا دل حنت تے بد دے آئے اون محمد یما بول پئی ہے مولا علی دی تھی بول پئی ہے لوگوں نے او خطور جنت دی تھی ہے جکو مدینے پتہ نبی مونیاں دے چا دیکھی دے اتنے سات کتاب جا کے دیکھو حضور حضرت زینب پاک کو اپنے موڈے تے بلاویں نا نماز دی حالت اندر بھی موڈے تے بلاویں نا جڑے ویلے حضور سجدے دے دامن دے نا اے بی بی اولے نامے تو موڈے تو تلے لے آویا نا نا سن سجدے بھی تو چلے آ اے بی بی موڈے تے سوار تھی ویندی آئی علی شہید ہے تو نے رویا عمر بن علی شہید ہے تو نے رویا عثمان بن علی شہید ہے تو نے رویا ہادی عباس بن علی شہید ہے تو رویا عبداللہ بن علی المقتدا شہید ہے میں رویا اور عبید اللہ بن علی شہید اور جعفر بن علی شہید ہے آپ نے میرے نے حسن علی کا بھرا قاسم شہید تھے سفر کا مبہرا کی تے وے جلدی جوانی والا علی اکبر شہید کرائے وے اتنے نی میرے نے مسعود علی اصغر حضرت ہتھے لیے تے شہید کرائے وے دی میرے نے ہن تے نام اپنی باری آئی ہے ہن تو تے ہولے ہولیاں دی اپنا
جنہیں شہر دے سامنے مگران دے بھیڑا مجھ دل
کیویں دور دور بھٹ دے کوئی حضرت حسین دے قریب نہیں بیاندا لوکاں آخر ایک تاریخ دی گال سنا متانا علامہ سید غور پرمیشور کال تاریخ دی ہے سیدنا حضرت امام حسین پاک کربلا دی دھرتی ہے اینے رتبل شامیہ دی فوجاں دے قطار ہے کوفی فوجاں انہاں دے قطار لگی ہوئے جناب میرے باپ علی دی ایک نماز قضا تھائی لکھا رسول جواب بس ملیا میرے باپ علی نو
اکبر نبی دوانی پاس میں بھی اپنے پاس
سيدنا كرمالا میں باب نبھا دیئے